صبح صبح ناشتہ کرنے پہ سیدا یہ جڑی دار ہے نا صحت واسطے تن چنگی ہے تے سردی واسطے بھی چنگی ہے سمجھی انڈا دا گرو نہیں ہے نا انڈے دا ناشتہ کر نہیں سکدے دال جڑا ہے نا غریب دی ماں ہے سمجھی کو نا شہزادیاں میرے سونے سونے شہزادیاں یہ لیمو ہے یہ جن رنو ہے یہ رنو ہے یہ لیمو ہے دوئی شرمیلی ہیں انہی دوش کی دائیں دوش کہاں ہے آپ کی دوش دوش کہاں ہیں تو جلے کس ٹائم کھیلتے ہو دوش کے ساتھ شام کو فراد سنگھ او فراد سنگھ کیا حال ہے ٹھیک ہی محمد دی آواز دی بند تھی ویندی بھین چند مک دی مکو حال تا شری محمد گھر گھر گئے او کے تمام بڑا ویا تاں تو عبداللہ کو دا چوک تے ہے الطاف اج پتر ویندا پی والا انشاءاللہ ہاں دعا کرے جو صحیح سلام دعا تا تیرے نال ہی ہے ایئرپورٹ پتر دعا ہی نال جڑا نہیں دل میں نال ایئرپورٹ پتر ابھی مارے تکبیر نارائن
ضد الإرهاب ضد الإرهاب كيف مطلب دهشت کردی ضربه اوڑے بڑھ دی جلدی گھرام مطلب یوتر گیا دی مطلب سام مطلب کے دلائی میں یہ مثالے دا فون نہیں ہے 10 15 ڈاڑی تھی کہ میں جو فون نہیں کیتا نہیں ہوں جمعے علی تو کہ میں امدا پیا والا بھجگی والا بھجگی والا دربانے دی بلا تے سا کو گی پیا ہون زیادہ میں ٹکٹ کٹویندا اڑ ہوندی ہے ماشاءاللہ نہ اسی تے کٹویندو ہن گال